علیکم پیارے ویور، امید کرینا کہ تسا ٹھیک ہو۔ اسام اللہ دے فضل و کرم نال ٹھیک ہیں۔ اللہ تعالیٰ تو کو اپنی حفظ و ایمان وچ رکھے۔ اج اللہ دے حکم نال سارے کول ترائے خانے جڑے نے لگ گئے اللہ دے حکم نال۔ ترے وی لگ گئے نہ بن ساریاں اللہ دے حکم نال پوری ہو گئی۔ ان شاء اللہ ہوں سارے کول دہاڑی دو ترائے رہ گئے 11 تک تو بعد ان شاء اللہ ساری کوشش یہ ہے کہ اساں 11 وارش مقابل ان شاء اللہ دو ڈیڑھ بے لکت مک بس، کیونکہ بعد میلاد شریف آ ویسے میلاد تو بڑا لنگر شنگر دے انتظام ہوندے جلوس جلوس ہونا وہ ان شاء اللہ۔ اس تو بعد یہ گوہ شوق کھول کے بعد تلے مقام یہ میرے پہلے سبسکرائبر ہیں انہوں نے بہت مہربانی جڑے نویں ویڈیو دے پہ گزارش کرے سا کہ میرے چینل سبسکرائب چ کرائے نال بیل آئیکن دے بعد بھائی ہر آنے والی ویڈیو سب تو پہلے مل سی ساری معلومات چیز آتی ساری بھی حوصلہ افزائی تھی رہا سی۔ یہ ساری نال چار دیواری بھی تو بستری لگے پین اللہ دے حکم نال، یہ بھی بس آخری ردا لینا پین ہاتھ میں ساری چھٹی دا ٹائم ہے ان شاء اللہ سر چھٹی کی پہنے انہوں کا ہی کردہ رہتا پہ وہ بھی چھٹی ان شاء اللہ کریں دے پین۔ تو اپنے حفظ و ایمان چ رکھے جی کہ اگے گھومتا دیا تھوڑا ویڈیو مل دیا رہن بات بھی تو ان شاء اللہ مل دیا رہا سن تھوڑی معلومات اضافہ تھی رہا سی ہوں تلے اصل انہیں تاکنی کے بچ تھوڑا بہت ڈیزائن کرنا ان شاء اللہ جلے گو کھول گن سو ان شاء اللہ 13 ربیع الاول کو آتا سن تلو شروع کرے سو ان شاء اللہ۔ اپنا بہت سارا خیال رکھے سو مستری عمران کو دعاؤں یاد ضرور کیتا کرو۔ اللہ تعالیٰ تو ڈھیرو ڈھیرو خوشیاں دے آج تک کے لیے اللہ حافظ۔